سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي بستدالو علتا زيناتات ايرترا نقوداي سدتنياتات ملكيتا ذهبت ملسي حبرت ايروبا اب كل تግራይ ገበናት ኩናት ተፈጽሞ ክኸውን ከም ዝኽእል በመግላጹ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ዝወሰደ ስጉምቲ ኣብ ቀረባ ዝተኻየደ ግጭት ሓይልታት ትግራይን ሰራዊት ፌደራልን ኤርትራን ብዝምልከት ዝወፀ ሓበሬታ ከምኡ ድማ ሕወሓት ብዛዕባ በዓል ስዩም መስፍን ዝሃቦ መግለጺ ኣቐዲሞም ዝተታሕዙ መራሕቲ ሕወሓት ከም በዓል ኣቦይ ስብሓት ነጋ ናብ ቤት ፍርዲ ምቕራቦምን ካልእን ዝድህስስ ዜናታት ሒዘልኩም መጽለኹ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትር ተኸታተልቲ ንምዃን ሰብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ዕድመኩም أبز حلف قرب معلتات حلف العلوي كوميشن سدتنياتات ودو حبرات هاجرات زخنة فيليبو جراندي أبي إثيوبيا زركبو إيرتراوين سدتنياتات أشاغيلو ما كم زلو كومد ما كاب ساتلايت زترغب اسئلتات كم زرقيو أبقل معسكرات مكتس عالم معناون كم زنبره بزعب إيرتراوين وتهدرات آتيوم زبلكاه بوزح يسمع كم زلو كومد ما عند حرتهم سدتنياتات بزيد ليتم توسيدهم كوينم عالم لخاو جبن كم زخونة خط أنقيتر أي نيرو نظام الكتغا حجيب وغن إيرترا ملس توهيبو يزركب أبتب منستر زينا إيرترا يمانا قبر مسكال زتوهاب ملسي لعلوي كوميشن سدتنياتات ودو حبرات هاجرات حجون اتزي مخنياتاوي إيرترا نايمت قانسرح يسلاسلو يزلا بتفشو العلام وقد محجين تولت بهيرا كنما عام تخل التشحن 4 نابسال سي هاجر وسيد نيريو كاب كل التشحن شعاتن كساب كل التشحن 10 حدن دما زي قبل ممرحيتاتو منسيات كاب هاجراو اقلقلوت كخودو غيريو إذا حجز قبر زلخا قصالنت نايتي ناي قدم حجه اجندو يو مرقص إيرترا اي قيرنيو بمسرتنا شحنت شعاتميتن 50 كلتن على موعل إيرترا بزيد ليتم زملوس سدتنياتات اي تقبلنيا إذا خمزيلن كلخا إيرتراوين زيغاتات بدليتم كملوسو ملؤ مسلم فقادن اللوم أبزز حلف أوارح خا اتزلو لبداو حمام كاب زجمر بشحات زقصور إيرتراويان كاب قرابة هاجرات بزي حقاو منقدي ناب إيرترا تميلي ساميان بمباليو نلعلوي كوميشن سدتنياتات ودو حبرات هاجرات كنقفن كله بشحات زقصور إيرتراويان كاب قرابة كم استملسو قليس إزركب أبي إثيوبيا بكل التجراي زتخفت وجه حجنا بسالسي ورح قص يخدوا لابزول لجزية حبرت أوروبا حجون دقيمو تني إثيوبيا كهبو زنبرو جنزبا وحجز كهب كم زي كونه مرقص يو أفليت الله حبرت أوروبا نزو سانك وسز التجدده أب كل التجراي يجبر أبزول وجه عليت علامات زجبر قتلتكم دما ناي وجه جبنات كبهال زخل تجبرات يفتسم كم زول زحبر رطب زخونه حبرتها يمس أنا يزول بمباليو حبرت أوروبا نتجنزبا وحجز كيب وهاب عنك إيزو إثيوبيا قد صعفت نزلا نز قدام الكتاب زوص مجلسي توكل وصاي قدات حبرت أوروبا زخونه جوزيف بوريل أب كل التجراي زلو كونتات كابت حقنا مخبار سرحيتي زبال وصاي كيد زلا زمت أنا رطب حبرتها كم زنت صردما عليت علامات زجبر قتلت بزح زلو زمتا عمز كومدما قدود مملاسنا إيرتراوين سدتنياتات أقاتيميو كمون ناي كوينات جبنات أقاتيمو كخون تخول الله مسمر حنة إثيوبيا خاطر زراري بيه نحنا كنحجز قرباتنا سبعة وحجز كنقطو يفقدنا أنت زي كوينجنا حبرت أوروبا إتن إثيوبيا تهبو باجتا وحجز كتهبو أي تخلينا بمباليو أب كل التجراي جبنات كوينات كم زتفت أمل زجلس نصر حبريتها بتصحيوهم كم زولا جليسو بجكا زي حبرت أوروبا إتياب كل التجراي زكاي زلو كوينات كاب إثيوبيا وصاي زوباو اندخونه يمز كم زلو زخامس متتتاو تهدرات إيرترا أب جبر زو على كوينو إثيوبيا أب سومال زنبرو وتهدراتها مسحبة كم دم 55 شح سدتنياتات ناب سودان مئتاوم اتوكينات زوباو مسفحفح آريو قالو بمبال منقست إثيوبيا من قد خفتيوز أو عيد آخري وزركب بزو سانغا حبرت أوروبا إثيوبيا أستات 207 مليون دولار يكل إوازلا أبيلجم زركب بزعبا كونتات تجراي بحفشاخا أفريقيا حدش حبريتها الزرقح ناي إوروبا ناي واتس أي بروجرام أفريقيا زبها المحبر حجون بزعبا كل التجراي زول كونتات حدش معبالتات زبالو ميزرقح زركب أبت الزرقح حبريتها أبدعرو حفاش زبها الكبابي كوم دماب كباب وقرو حيال كوينات كم زتخايده حيلتات تجراي كقابل علنا إثيوبيان إيرتران وتهدرات لعلوا إيد كم زحزي جليس زلا كابز قصيلو أو كتم مقلة حزب مصر اسم محدار كوينو تشيم زلم مولنجا عبز جبر ركب بزعبة وتهدرات إيرترا بستحتة الجزية نسون منجست فدرال دويلو بزعبة موصاتهم وتهدرات كم زتزهربه يهون مبرس سراويت فدرال سراويت إيرترا كوت زخولو عقم كم زي بقولو كم زتحبرو ملسك هبن كله أتوم زك أو مزلوغة أنت يهون زبل حتى مسكربلو دكتور مولنجا حرق أم بزتحوس أجباب عند حرز بقولكم زي تسمعوهم كوينكم برخا كيتكم قال ستات أنبرو كبل أنصرت إيرو كم زملسيو إذ تصبصب حبيرو بجكا زخا زم حبر بزوص تصبصب
ሕወሓት ኣብ ዘውፅዎ መግለጺ ናይ ቀደም ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኢትዮጵያ ዝነበረ ተጋዳላይ ስዩም መስፍን ከምኡ ድማ ተጋደልቲ ኣባይ ፀሃየን ኣስመላሽ ወልደ ትንሳኤን ብሰንኪ ናይ ጥዕና ጸገማት ከምኡ ድማ ዕቤት ዕድሚኦም ኣብ ናይ ውግእ ግንባራት ከም ዘይነበሩ በዚ ኸኣ ብፍላጥዮም ተቐቲሎም ክብል መግለጺ ኣውፂኡ ከም ዘሎ እዩ እዚ ማሕበር ኣብ ጸብጻቡ ኣስፊሩ ዝርከብ። ኣብዚ ሓለፈ ሰሙን ናብ ትግራይ ተታሒዞም ናብ ኣዲስ ኣበባ ካብ ዝተወስዱ ላዕለዎት መሪሕነት ሕወሓት ኣቶ ስብሓት ነጋ ወይዘሮ ኬርያ እብራሂምን ዝርከብዎም ትማሊ ዓርቢ ናብ ቤት ፍርዲ ቀሪቦም ኣብ ኣዲስ ኣበባ ዝርከብ ቀዳማይ ደረጃ ቤት ፍርዲ ፌደራል ምድብ መጋባእያ ኣራዳ ዝቐረቡ ኮይኖም ኣቦይ ስብሓት ነጋ ወይዘሮ ኬርያ እብራሂም ዶክተር አብርሃም ተኸስተ ወይዘሮ ቅዱሳን ነጋ ወይዘሮ ሙሉእ ገብረ እግዚአብሔርን ኣቶ ኣባዲ ዘሞን ይርከብዎም እቶም ናብ ቤት ፍርዲ ዝቐረቡ ላዕለዎት መሪሕነት ሕወሓት ሕገ መንግስታዊ ስርዓት ንምፍራስ ዘይሕጋዊ ጉጅለ ውዳብ ኣብ ልዕሊ ሰራዊት ሰሜን እዚ መጥቃዕቲ ክፍጸም ብምግባር መንእሰይ ናብ ኪናት ክወፍሩ ምልዓል መኸዘን ነዳዲ ከዝመት ምግባር ህይወት ብዙሓት ኣባላት ሰራዊት ምክልኻል ክጠፍእ ምግባር ዝብሉ ጉዳያት ከም ዝተጠርጠሩ ተገሊጹሎ በተወሳኺ እውን ስልጣኖም ብዘያገባብ ብምጥቃም መዝተፈላለየ ሃገራት ርክብ ንምፍጣር ገንዘብ ንምትእኻብ ኣብ ከተማታት ጎንደርን ባህር ዳርን ዝርከቡ ማዕረፎ ነፈርቲ ሮኬት ክትኮስ ብምግባር ህይወት ንጹሃን ዜጋታት ከጥፍእ ኣብ ምግባር ዝብሉ ገበናት ከም ዝተሳተፉ ጉጅለ ምርመራ ገበን ፖሊስ ፌደራል ነቲ ቤት ፍርዲ ኣረዲኡ እቶም ላዕለዎት መሪሕነት ሕወሓት ብወገኖም ፖሊስ ንዘቕረቦም ገበናት ኩሉ ከም ዘይወዓልዎዮም ነቲ ቤት ፍርዲ ክገልጹ እንከለዉ ካብ መንጎቶም ጉዳዮም ኣብ ቤት ፍርዲ ዝተረኣየ ተጠርጠርቲ ግን ርእሰ ምምሕዳር ትግራይ ነበር ኣቶ ኣባይ ወልዱን ምክትል ከንቲባ ከተማ ኣዲስ ኣበባን ሓላፊ ቤት ጽሕፈት ትራንስፖርት እታ ከተማን ዝነበረ ዶክተር ሰሎሞን ኪዳነ ኣብ ሕክምና ብምንባሮም ኣብቲ መገብኣያ ኣይቀረቡን ነቲ ጉዳይ ዝምርምር ዘሎ ፖሊስ ከዓ ኣብ ልዕሊቶም 20 ተጠርጠርቲ ንዘካይዶ ዘሎ ምጽራይ 14 ተወሳኺ መዓልታት ክወሃቦ ነቲ ቤት ፍርዲ ብምሕታቱ ፍቓድ ረኺቡሎ ንሰላማዊ ውቅያኖስ ቆሪጹ ናብ ኣውስትራልያ ዝኣተወ ርግቢ ንጽኑዕ መምርሒታት ውሸባት ሃገር ስለ ዝጠሓሰ ክቕተል እዩ ተባሂሉ እቲ ኣብ ወርሒ ጥቅምቲ ኣብ ክፍለ ግዝኣት ኦሪጎን ኣሜሪካ ካብ ዝካየድ ዝነበረ ውድድር ከም ዘምለጠ ዝተገልጸ ርግቢ ድሕሪ ክልተ ኣዋርሕ ኣብ ሜልቦርን ኣውስትራልያ ድሕሪ ምርኣዩ ንኢንዱስትሪ መፍረ ደርሁን በዝሒ ኣዕዋፍ ኣውስትራልያን ቀጥታዊ ስግኣት ዝፈጥር ምዃኖም ሰብ መዝተ ሃገር ዝገልጹ ዘለዉ እቲ ርግቢ ተታሒዙ ክቕተል ምዃኑ እውን ተገሊጹሎ ብ26 ታሕሳስ ኣብ ቀጽሪ ናይ ገዝኡ ነዚ ርግቢ ዝረኸበ ተቐማጢ ሜልቦርን ዝኾነ ኬቨን ሲሊበርት ዝበሃል ዜጋ ንኤኤፍቢ ዘብዝሃቦ ርእይቶ ኣዝዩ ማህሚን እዩ ነይሩ ብሽኮቲ ሰባቢረ ሂበዮ ኣብ ኢንተርኔት ድሕሪ ዝገበርክዎ ድልያ ከዓ እቲ ርግቢ ናይ ሓደ ነባሪ ኣላባማ ዝኾነ ኣሜሪካዊ ምዃኑን ካብ ውድድር ከም ዘምለጠን ከም ዝፈለጠ እዩ ተዛሪቡ እዚ ጆ ዝብል ስም ዘለዎ ርግቢ ኣብ ኣውስትራልያ ከም ዝተረኣየ ኣብ መራኸቢ ብዙሓን መዛረባ ኣብ ዝኾነሉ ግዜ ተመሓላለፈ ሕማማት ዘስግኦም ሰብ መዚ ኣውስትራልያ ነቲ መጀመርያ ዝረኸቦ ኬቨን እኳ እንተረኸቡ እቲ ርግቢ ግን ዛጊት ኣይተታሕዘን እዩ ዘሎ ክፍሊ ሕርሻ ማይን ኣከባብን ኣውስትራልያ ገና ናብ ካልኦት ዕዋፍ ሕማማት ከም መሓላለፍ ከም ዝኽእል ብምግላጽ ክትሓዝ ከም ዘለዎ ሓቢሩ ሓደ በዓል መዚ ክፍሊ ሕርሻ ከዓ ካበይ መጺኡ ብዘየገድስ ዝኾነ ናብዚ ሃገር ዝኣቱ ዘቤታዊ ዑፍ ነቲ መምርሒታት እንደዘየማልዩ ምርመራታት እንተዘይተኻየደሉን ኣብ ኣውስትራልያ ክጸንሕ ኣይፍቀድን እዩ እቲ እንኮ ድሕነት ህይወታውያን እንከላኸለሉ መንገዲ ከዓ እቲ ዑፍ ርህራሄ ብዘለዎ መንገዲ ከም ዝመውት ምግባር እዩ ኢሉ ተዛሪቡ እቲ ዑፍ ካብ ምዕራባዊ ገማገም ኣሜሪካ ናብ ደቡባዊ ኣውስትራልያ ዘሎ 8000 ማይል ብኸመይ ክጓዓዞ ከም ዝኽኣለ እኳ እንተዘይተፈልጠ ብናይ ጽዕነት መራኽብ ተጓዒዙ ክኸውን ከም ዝኽእል ግን ግምታት ኣሎ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም